أرست زينام جعزينا بأتحسس وان تقوارن بمكلاس تتحاوي تربحنا طبع مرتقات حبار مسرح دا كنت بعد نجاوبي أو تشاهدنا معالت بهر سبات نزتات إثيوبيا ملكة حدنتنا نصبقنا نكبلو نبت كتمات بيس ساببا قريسو وحقات منجستات مسفح وتهدروا لؤغ إسرائيل نغازا بزبلت جهنم كجبري كبل أتحساسيبا كبيز أنحون كبرات تملكتي مقد زينا حيزنا متينا لنا من زيناتات الساعات أنا برام في السايم فلما نب حدث أرت زيناتات قدامي منستر أبي أحمد أبي زحلف السومن زقبر وعدتن تساتفو قبائي زعقب وتصيز ترقب اللي يكبلو منستر قلقالوت كوميونيكيشن منقستي دكتور لقساتولو قريزام دكتور لقساتولو بزعبات عدت أبي زحبو مبرهي توم قدامي منستر أب عمتاوي قبائي تكلمعات إندستري ودو حبرات منقستات مركب أب قبائي مرحتي لوت إكاب أير مستاف قونن دماتي قبائي كلتي أوزة مقبارن أب تشيك ريبابليك علاو عدد سراح مقبارن زت أمتا كامزين ورئيم حابيرهم بمسارة زي أبتي قبائيتات إثيوبيا أب زحلف حموشت عمتات بزقابرتو ممحاش قطبا زعق وطيت ممزقابو تزاريبهم بتوسخي وحسنة مقبين مرققات زقبرتو وانتاو لمدي بمكفال نعدا كم زقارب اللوم تزاريبهم زلو تساقمات نمفتح زمع بلا هقرات بفاينانسن بفلتأتن زعاتو وقال نافريكا إلوون إثيوبيا كفتسمو كم زقبعون تزاريبهم أب زغلت العمت أبدي سابا كجبر تحسبت ما سال قبائي إثيوبيا بستمل مجدي نمت نقاد دلوتي كم زخونتن كلن هجرات نكساتفا أو عيد أقرب من يوم بخال مداي أب قبائي كوب عسران شومنتن أبزن ورم تساتفو إثيوبيا أب منبر حملة وأسر أب تجبار كم زعاتوت حلوة كبابي وحسنة مقبي فريات سرناي سدد ناب مقبار مسجارا كمون أب كلت أبات كلتن فرامرن زسر حزلو سرحتي كم مرعيا أقريبو ميلوم دكتور لقساتولوم مبل عسرت شمونت معالت بهر سباتن هزتاتن إثيوبيا بكتما جيجيغا بستفلالي مدلوات يخبر اللوم اتبعال بزهانتن معرنتن هقراو حدنت بزبل مري حساب كاب لومي جميرو نتخطاتل تحمشت معالتاتيو زخبر زلوم معالتي وحسنت بزبل سيامة زخبر زلون تخون نزي كرتام معالتي حونت بزبل سيامة زخبر زلون تخون نزي علامة مخنيات بمقبارتهم بهر سبات نفتاتن لمدوم تمكرؤهم بحلومن كبرومن زلاوات اللو مرها قبري تداليو يركب قعزينا بأتحساس سبان تقبارن بمقلاس فتحاو تربحنت أب مرققات بحبار نسرح كبلا كنتيبا محدار الديسابا دانيش عبابي صاوعي تقريبا قعزينا حبراو صلاينا ايو بحبار نقالسو بزبل مري حساب ابا كتما الديسابا مرها قبري قوسقاس تساليتوم كنتيبا دانيش عبابي قعزينا بمقلاس لعلنت حقي نمرققات بتقبار استلوت مرعيا زخون نزعاتو قال زتقبر مرارحا يدلوني لن قعزينا بأتحساسبان تقبارن بمقلاس فتحاوي تربحنت أبا مرققات بحبار نسرح كبلاون أتحساسيبان
ሚኒስትር ሰላም አይተ ብናልፍ አንዱ ዓለም አበ ከተማ ኮምቦልቻ ፋብሪካ ካርቪኮ ኢትዮጵያ ዑደት አሳሊጦም ካርቪኮ ኢትዮጵያ በበዝሒ ሸድን ዓቕሚ ካፒታሉን ዓብይ ፕሮጀክት ምዃኑ ተዓዚበለኹ ዝበሉ አይተ ብናልፍ አንዱ ዓለም ከምዚ ዓይነት ፋብሪካታት ሸርፎ ወፃኢ አበ መምጻእ ዝለዓለ ግደ ከም ዘለዎም ተዛሪቦም ኣብቲ እዋን ዑደት ከንቲባ ምሕዳር ከተማ ኮምቦልቻ አይተ መሐመድ አሚን አበ ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስትር ሓላፊት ዘፈር ህንጸት ስርዓት ዴሞክራሲ ፈዲላ ቢያን ሓዊሱ ሓለፍቲ ስራሕ ዝተፈላለዩ ትካላት ምርካቦም ካብ ቢሮ ኮሙኒኬሽን ምምሕዳር ከተማ ኮምቦልቻ ዝተረኸበ ሓበሬታ የረድም ኣብ በጀት ዓመት 2016 ክሳብ ሕዚ ልዕሊ 120,000 ንዝኾኑ ዜጋታት ዕድል ስራሕ ወፃኢ ሃገር ክረኽቡ ከም ዝተገብረ ሚኒስትር ስራሕን ክእለትን ሙፈሪያት ከሚል ገሊፀን ኣብ ወፃኢ ሃገራት ኣማራፂ ስራሕ ንዝገብሩ ዜጋታት መንግስቲ ምስ ዝተፈላለዩ ሃገራት ስምምዓት ብምፍርራም ብሕጋዊ መንገዲ ተዋፊሮም ዝሰርሕሉ ምቹው ኩነታት እናፈጠረ ምዃኑ እየን ተዛሪበን ኢትዮጵያ ምስ ሊባኖስ ጆርዳን ኳታርን ሕብራት ዓረብ ኤሚሬትን ሕጋዊ ውዕሊ ምውፋር ስራሕ ወፃኢ ብምፍርራም ዜጋታት ብሕጋዊ መንገዲ ከይዶም ንክሰርሑ እናተገብረ ከም ዝርከብ ተዛሪበን ኣብዚ ጉዳይ ምስ ግልጋሎት ዜና ኢትዮጵያ ጻልሒ ዝገብራ ሚኒስትር ስራሕን ክእለትን ሙፈሪያት ከሚል ዕድል ስራሕ ወፃኢ ሃገር ዜጋታት ድሕንነቶም ተሓልዩ ዝሰርሕሉ ዕድል እናተፈጠረ ምዃኑ እየን ገሊፀን ጊዜያዊ ርእሰ ምሕዳር ክልል ትግራይ አይተ ጌታቸው ረዳ በአምባሳደር አሜሪካ ኣብ ኢትዮጵያ ኤርቪን ሁሴ ማሲንጋ ምስ ዝተመርሐ ጉጅለ ልኡኽ አሜሪካ ይዛተየለው ኣብቲ መድረኽ ዘተ ንአይተ ጌታቸው ረዳ ሓዊሱ ካልኦት ላዕለዎት ኣመራርሓቲ ጊዜያዊ ምሕዳር እውን ተሳቲፎም እዮም እቲ መድረኽ ዘተ ኣብ ዝተፈላለዩ ስትራቴጂካዊ ዛዕባታትን ኣፈጻጽማ ስምምዕነት ፕሪቶርያን ጠመተ ክገብር እዩ ዝብል ትፅቢት ኣሎም ኣብ ዝሓለፉ 3 ኣዋርሕ ካብ ግልጋሎት ምርግጋፅን ምዝገባን ሰነዳት 685 ሚልዮን ብር ኣታዊ ከም ዝተረኸበ ተገሊጹ ዋና ዳይሬክተር ግልጋሎት ምርግጋፅን ምዝገባን ሰነዳት ዳጋቶ ኩምቤ እቲ እቶት ካብ ልዕሊ 411,000 ዓማዊል ከም ዝተኣከበ እዮም ሓቢሮም እቲ ትካል ምስ ኢትዮ ቴሌኮምን ካልኦት ትካላትን ብምትሕባር ግልጋሎቱ ብዘመናዊ ቴክኖሎጂ ዝተሓገዘን ክኸውን ምግባሩ ተዛሪቦም بمسارة زي 293,000 ጉዳያት ብዲጂታል አፕሊኬሽን ብምርግጋጽ ከም ዝመዝገበውን ገሊጾም አሰናዳኢት መበል 18 መዓልቲ ብሔረሰባትን ህዝብታትን ኢትዮጵያ ከተማ ጅግጅጋ አጋየሻ አበ ምቅባል ትርከብ ተሳተፍቲ ትበዓል እውን አበ ጻንሒቶም ልውውጥ ልምዲ ሕድሕድ ክህሎም እዩ ተባሂሉ ትጽቢት ይግበር ንጸብጻብ ሰይፉ ገብረ ጻድቅ ናዝሬት በሪሁ
السندائيت بعل مبل 18 معلت بهر بهرسباتن حزبتاتن إثيوبيا زخونت رئيس ختما كلل صومالي كتما جگجگا مدالويت مخانا كاب زفلطت الوان جميرو نزحلف حد عمت زتفلاليو سرحتي قدم مدلواتنا سرحت انحيا حز دما اذا ختما ابت بعل زعدموا قايشا مقبال جميرات ركب ጎሳ ወሰኑ ባላሎ ከባሌ ዞን ጎሳ ወሰኑ ይባሃል ካብ ዞዋ ባሌ እየመጽም ብጣዕሚ ደስ ዝብል እዩ ብለይቲ ተዳሊናይና ካብ አዳማ መጽና ዘለና እቲ መንገዲ ከም ዝፍለጥ ነዊሕ እዩ ኮይኑ ግና ብግዘ በጽሕና ኣለና አቀባብላውን ዝገርም እዩ ነይሩ አየሩውን እንተኾነ ብጣዕሚ ደስ ዝብል እዩ የሶማሌ ክልላዊ መንግስት የምክር ቤቱ ምክትል አፈ ጉባኤ ነኝ ኢብራሂም ይባሃል ምክትል አፈ ጉባኤ ክልላዊ መንግስቲ ሶማሌ ካብ ዝተፈላልዩ ክልላት ኢትዮጵያ ዝመጹ ብሄር ብሄረሰባትን መቅባል ህዝብን መንግስትን ጅግጅጋ በዝደመቀ ኩነታት ኣብ መቅባል እዩ ዝርከብ አማዕርፎ ነፈርቲ ጋራድ ዊልዋል ተረኺብና نفلم أوان بأوروبلان زمزوا قايشنا مقبالنا أبزي ترخيبنا إذا بعل بتعم دس زبل أقبابل أو زحقوسيو የሶማሊያ ህዝብ ማድረግ ያለበት ይሄ ህዝብ ሶማሌ ከገብሮ ዘለው ናብዝ ዝመጽእ ጋሻ ዝኾነ ህዝቢ በደንብ ገይሩ ተቀቢሉ ሓቂፉ ዘለው ነገር አካፊሉ بسلامن بخبرن كتاناقد حادرها يبل اب ኢትዮጵያ ብዙሃት ብሄር ብሄረሰባት ስለዘለው ንዝመጹ ኩሎም ባህሎም ንኽካፈልን ናቱ ባህሉን ከፍልጥን ዕድል ዝፈጠሪው እዝባዓል معلت بهر بهرسبات ملكت حدنتنا نصبقنا يكبلو نبرت كتما አዲስ አበባ ገሊጾም ቶም ነበርቲ መልእክትን ኳ ዓበ ጽሕኩም ወነ መሐላሊፎም አለው ሙሉ ብርሃን ግርማይ አዘራሪባቶም አላም بهر ቤተሰብ ማለት ጽባቀ መልክዕ ማለት እዩ ስለ ብሄር ብሄረሰቦች ብዛዕባ ብሄር ብሄረሰባት ክሓስብ ከለኹ ዝመጸለይ እንታይ መሲልኪ ሓድነትናን ጽባቐናን እዩ ኩሉ ማሕበረሰብ ሃገርና ተሓሳሲቡን ተፈቃቂሩን ክነብር ከሎ ዘለዎ ጽባቐ ዝረአይ ሓቂ እዩ ፈጣሪና ሃገርና ሰላምን ፍቅርን መሊኡ ሃባ ብሄር ብሄረሰቦች ሳስብ ብሄር ብሄረሰባትን ህዝባትን ኢትዮጵያ ክሓስብ ከለኹ ሓድነትና ይገርመኒ እዩ ኢትዮጵያ ናይ ኩሎም ብሄር ብሄረሰባትን ህዝባትን ኢትዮጵያ ሃገር ስለዝኾነት ነዚ በዓል ዓብይ ጠመተ ተባሂብዎ እናተጠና አኸረ ዝልሉ ኩነታት ይዘሎ ግን ድማ አበ ዓመት ሓደ ሻብ ጥራሕ እንተይኮነስ ኩሉ ጊዜ አበ ልብና ክነቅምጦን ክነብሎን ይግባእ ይህንን አንድነትና ፍቅር ደግሞ ሕዚ ዘሎ ሓድነትን ፍቅርን ንሕና ሕዚ ዘለና ወለዶታት ተሓሳሲብና ክነቀጽሎ ይግበአና እዩ ኣብ ሰሜን ዘሎ ሓውና ናብ ምዕራብ ኸይዱ ዝሰርሐሉ ኩነታት ክፍጠር ኣለዎ ኣብ ምዕራብ ዘሎ ድማ ከም ድሌቱ ናብ ደቡብ ኸይዱ ዓርሱን ከተሓዳድር ምቹው ባይታ ክፍጠር ኣለዎ እዚ ክኾን ከሎ እዩ ማዕርነት ብሄር ብሄረሰባት ክረጋገጽ ዝኽእል ስለዚ ኩላትና ሓደ ንኹን ለመላው የኢትዮጵያ ብሄር ብሄረሰቦች ንመላ ብሄር ብሄረሰባትን ህዝባትን ኢትዮጵያ እንኳዕ አብጽሕኩም ንመጽእ ዓመት ቡን በሰላም ከብጽሕና እምነ ለ2016 ዓመተ ምህረት ን2016 ዓመተ ምህረት መዓልቲ ብሄር ብሄረሰባት እንኳዕ አብጽሕኩም ክብለኩም ዝደሊ ንኹልኩም ብሄር ብሄረሰባት ሃገርና እንኳን ለዚህ ቀን አደረሳችሁ እንኳዕ ነዚ መዓልቲ አብጽሕኩም ሁላትኩም ብሄር ብሄረሰባትን ህዝባትን ኢትዮጵያ ውን እንኳዕ ደስ በለኩም በዓል ሓጎስኩም ንክኾነልኩም ድማ ይምነ 18ኛውን የብሄር ብሄረሰብ ንመበል 18 መዓልቲ ብሄር ብሄረሰባት እንኳዕ አብጽሕኩም እናበልኹ ኩላትና ብሄር ብሄረሰባት ኢትዮጵያ በሓድነት በፍቅርን ክንነብር ፈጣሪ ዓለም ሃገርና ይባርኸልና
እንኳዕ ኣብፅሓኩም ንሙሉእ ኢትዮጵያን ንሙሉእ ብሄር ብሄረሰባት ክብል ይፈቱ أبا كل الأوروميا أبا حرشة مسنو سرناي لوب زبن كل التنتوي 6 مليون هكتار مريت نمنمع عنا تسرح كم زركب تقليزهم مرها قبري مجمار لمعاصرنا حقاي أبا زوا مبراق هاررقي وردا قرصهم تقايد لهم نصاب تدرس تادسة بريو برحنن مرها قبري مجمار حرشة سرناي حقاي أب كل الأوروميا زوا مبراق هاررقي وردا قرصهم تقايد له أبتسنا سرعات زترخبو حلفي بيرو حرشة كل الأوروميا جيتو جمتشو أبتا كل لوم زبن حقاي كلتا نتبشو 6 مليون هكتار مريت بمسنو المعخة لعلى حدا 150 مليون كونتال سرناي نمحفاس تلمي كم زتتحزة أبرهم الله ببقاو سندين بمسنو معلوماتو لاي أبزا حقاي سرناي نملمع لعلو بوتا هبنا لنا لوم زمن غلتا نتبشو 6 مليون هكتار مريت بسرناي نمشفانينا تلي منا نسرح زلنا خصاح خزي غلتا مليون هكتار مريت تداليلو خباب حدا نتبحم 6 مليون زخون دما بزرق تشفينو له كابزي حرشا سرناي حقاي 150 مليون كونتال محرتن مركاب تتبيت يقبر أبتز حلفة كرامات مسح زرتن أطقمن زبناو دخوعي تتحيزو زرق زنبرز أقم أبز كاير زلو حرشا مسنو سرناي حقاي نخيد القم مدلوات كم زتوقنو اتوم حلفي تزاري بمالو تقالي بمهر وقت إماداوريا يترس نبر أب خرامات حزرت زبناو دخوعي نيرو كلتا التقاغمان أب سلوت مبزحون كفتت نيرو دحيرو جن بوزح زبناو دخوع سلزاتوه هزي نسو أب يونينات حارستوت سلز صنحة نتكملو لنا هزد ما حدش عدقي تفتيمو ناب وشت عدي ناتويو مكتلا محداري زوبا مبرق هاررقي أياليو تاكلا أبتا زوبا بلمعات سرناي حاقاي وحسنا مقبي أب مرقاز زحاشة وصيئت كم زترخبة أرديو مالو يمقب واستنا زندرو بوحسنا مقبي لوم زبن كابا شمون تميتن حموشتن شح دلاي رديت نابا 100 شح تحقزتي أورينا ينا سلزي أبا مبرق هاررقي حزب زلو مريت قلبتن زلو حافتي سبنا واديدو بعتبيو زسرح زلو أوردا قرسوم لعلقل تميتي حرستوت بحرشا كلاستر مريتهم بسرنا حاجة علميهم زحاشة مرتي نركب لنا يبلو أنا في كمدين وهدو لتن جلال هادو في سني دارن قدم حزي نتقلب سدرا زخون سرنا إنا نتونيرنا حزقنا كابا قراتنا نابا عداقا نقربو إنا كابا هكتار كابا 3 كساب 4 كونتالينا نتو إيرو بمان وجنا قبونا مو كلمة تعاتوري لفتي حزي حاجين كرمتن كي قارزنا إنا نسرح من قستون زتفعل ليو حاجة ذات زهبنا لوم زبنون صبق مهرتك نركبين إليه يحسب زين عداقام منجستي نبرا محبرسة ممحياش عبز قبرو تعري بفلاي دمام عبا عداقا قدام سنبت زقبرو زلو كتتلن قوتتلن وصيت النامصة كم زركب تحبير لهم بمسرة زي عداقا قروب ممحياشنا ترأي كم زلو زراربنا يوم ريتو وهاب تقري تملو ملوبران قرماي أزي أب كتم أديس أبا زركب عداقا ميكسكو فلوشو مدما عداقا سنبتنا تبالي زز الرحبوت عداقا أيو أبز عداقا كمن قاقحون شقور تزعى مسلو بركز بلو نمق من نزعولو نقرات نتحبرة تسب بحس سارواقا يغربو يوم إذا عداقا أب سمون خلتها معالتي مالتون غيدا من سنبتن سالت انتخون منقستي نابرا محورة سب نمق لالابز قبرو زعري أبتوم نقادو زد أبقى كتتل كم زقبر بمقلات أتى حبرة سبون تربحي كم زخنة عبيت صحفة نقدي كيف لك تمالدتا وجل لما راح نقدي زخنة من اسيت شو مش فراو يقلص وتطلع نقدي عندما تاوتني يهودنا قدام سنبتن وزر نمكياد أبزينا نقوه مسينا كابك ما متعدون كوان جميرو زلو نقاداي حقاو ديوم أيكونون زبل نقار نكتاتلينا قصري نتوم نقادو هيبنا يمينا بمسارسة قصري زرزرواقا نلتفينا أب حبر السبزلو رعنتو نبرا بمتونو سلز فتح استبقى كتتل واقا كيوسخو نكهاتلو مينا
ነጋዳይ ልዕሊ ዓቐን መክሰብ ይትረፎ ዝብል ድማ ኣብ ንግዲ ኣትክልትታት ዝተዋፈረ መንእሰይ ዓሊ እዩ ሁሉም ቢተዛዘን ኩሉ ሰብ ክትሓላለ ኣለዎ ባህላ እየ ኩላትና ኣብ ሓንቲ ሃገር ኢና ንነብር ስለዚ ክንተሓሳሰብ ኣለና ካብዚ ፀገም እዚ ንምውፃእ እዚ ብሕታ መማረፂ እዩ ነጋዳይ እውን ልዕሊ ዓቐን ዝኾነ መክሰብ ተዝሓድጎ ንኩላትና ጽቡቕ እዩ ዝኸውን መንግስቲ ብዝገብሮ ክትትል ናብራ ማሕበረሰቡን ኣብ ምርግጋዕ ከም ዝርከብ ዘዘራረብናዮም ርእይቶ ሃብቲ ይገልጹ አሁን ተረጋግቷል ሕዚ ብጣዕሚ ተረጋግዑ ምባል ይከኣል በዚ ይቐጽል ተመስገን ምባል ይደሊ ገበያው ከበፊቱ ትንሽ የተረጋጋ ነው እዚ ዕዳጋ ካብ ዝሓለፈ ዝሕሸ እዩ ቅድም ክብል ሽጉርቲ 130 ብር እዩ ነይሩ ሕዚ ካብ 80 ክሳብ 85 ይብልዎ ኣለዉ መብዛሕትኦም ንምግብነት ዝውዕሉ ቀኒሶም እዮም መንግስቲ ካብ ዘውፅኦ ዓቐን ታሪፍ ወፃኢ ንዝሸጡ ነጋዶ ዘየዳግም ስጉምቲ ከም ዝውሰድ እውን ሓላፊ ጉጅለ ንግዲ ክፍለ ከተማ ልደታ ተሾመ ሽፈራው ይገልጽ እኛ ዋጋ ሲጨምሩ እንግዲህ በብዙ መንገድ ነው የምንከታተላቸው ንሕና ዋጋ ከይውስኹ ብዝተፈላለየ መንገዲ ኢና ንከታተሎም ንኣብነት ኣብ ጎኒ እቲ ነጋዳይ ኮይንና እሱ ከይረኣየና ንሰምዕ ብኻልእ ወገን ድማ ዘዕድጉ ሰባት ልኢኽና ነጻሪ ኢና ቁፅሪ ተባሂብዎም እዩ ሽሙ እውን ተጻሒፉ እዩ ኣብ ትሕቲ እቲ ቁፅሪ ብመሰረት እዚ ኣብቲ ዝወሰኸ ሰብ ዘየዳግም ስጉምቲ ንወስድ ኢና ዋጋ ኣብ ዝወሰኸ ኣካል ድንኳኑ ካብ ምፍራስ ጀሚሩ ዝተፈላለዩ ሕጊ ዝሰዓቡ መቕጻዕቲ ይውሰደሉ እዩ ኣብ መወዳእታ እውን ኣግባብ ዘይብሉ ወሰኽ ዋጋ እንትርአ ናጻ ብዝኾነ መስመር ስልኪ 8588 ብምድዋል ኩሉ ማሕበረሰብ ሓበሬታ ንኽህብን ግደ ዜግነቱ ንኽዋጻእ ሓቲቶም